بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعے پاک دی ݙیہاڑ ہے اڄ، 13واں روزہ ہے رمضان المبارک دا۔ 14 تاریخ ہے مارچ دی، 31 تاریخ ہے اڄ پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تساں سارے مسلمان بھراویں کوں جمعہ پاک دی مبارک ہووے۔ اوندے بعد سویرے سویرے اڄ اللہ دا کرم تھئے، بارش تھئی ہے، ایویں ہلکی جئی بارش آئی، موسم انتہائی خوشگوار تھی ڳئے۔ بادل ہن ہی، سجھ کوں کہیں ویلے لکا گھندن، کہیں ویلے دھپ نکل آندی ہے، ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے۔ اللہ تبارک و تعالیٰ رحم کیتے روزہ داریں۔ پچھلے ݙو ترے ݙینہہ کنوں ٹمپریچر ذرا اتے تھی ڳیا، روزہ دار شودے تنگ تھئے ودے ہوندن۔ اڄ بہترین ݙیہاڑ تھئے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک میݙا سڄݨ ہے، اوندے حکم دی تعمیل کریساں، اوندا ناں گھنݨا ہا چینل دے اتے۔ اوندے علاوہ پنجاب وچ ہک نواں قانون بݨیا، اوندے اتے تھوڑی جئی تہاکوں آگاہی ݙیساں۔ اوندے بعد ڈیرہ غازی خان دے نوجوانیں نال تھوڑی جئی درخواست کرݨی ہے، کجھ قانون اپݨے نافذ کرݨ والے اداریں کوں یاد ݙیواوݨے۔ ولا ہک مخلوق ودی ہے بھا کوں پھوکے ݙیوݨ والی، انہیں دے نال ہی تھوڑا جیہاں الیسوں۔ تساں وکھری ڳالھ چینل دے اتے پہلی دفعہ آئے ٻیٹھو تاں اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے ویڈیو شروع کرݨا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش ہے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ میکوں ٻہوں پیارے لڳدن او لوگ جیڑھے میݙے چینل دی ویڈیوز کوں باقاعدگی نال ݙیہدن، ویڈیو کوں لائک کریندن، ویڈیوز اتے کمنٹ کریندن، اپݨی رائے دا اظہار کریندن۔ انہیں دے دم نال چینل ہے سوہݨا۔ اساں کیا ہوں جے کوئی ویڈیو ساݙی کوں ݙیکھے نہ تاں۔ اے ویڈیو دے ویوز دے واسطے تاں لوگ وݙے وݙے پاپڑ وی لیندے پوندن۔ ساکوں مفت تے سڄݨ مل ڳئے، اساں انہاں دی پذیرائی نہ کروں۔ میݙا ہک ایہو جیہاں پیارا سڄݨ ہے جیڑھا ویڈیو ݙیہدا ہی ہے، کمنٹ ہی کریندے، چینل کوں لائک کریندے، عبدالغفور صاحب۔ اے دری ڈھولے آلی ہک ڈیرہ غازی خان دا علاقہ، اتھاؤں کنے ہن۔ میں عبدالغفور خان تہاݙا ناں گھن گھدے، تہاݙے حکم دی تعمیل تھی ڳئی ہے، تہاݙے محبتیں دا میں مشکور ہاں۔ پاکستان دے وچ قانون ہن پئے آلریڈی، کجھ قانون ہن جیڑھے پراݨے تھی ڳئن، جدید تقاضیاں نال ہم آہنگ نہیں، انہیں دے وچ حکومت ولا ترمیماں ہی کریندی رہ ویندی ہے۔ میں تہاکوں اے ݙساں کہ بھیک منگݨ، پنݨ پاکستان دے وچ پہلے ہی قانوناً جرم ہے، لیکن ایندے سزائیں کوئی جیڑھے ہن نا، او ٻہوں گھٹ ہن۔ حکومت پنجاب کل ہک بل پاس کیتے جینکوں انسداد گداگری ترمیمی ایکٹ 2025 دا ناں ݙتا ڳئے۔ ایندی خاص ڳالھ اے کہ ہݨ پنݨا جیڑھا ڈھکیسی، اوندی ضمانت کائنی تھیوݨی۔ گداگری کوں ناقابل ضمانت جرم قرار ݙے ݙتا ڳئے۔ اوندے بعد کوئی پنݨا پکڑیندے، او آہدے سی، میکوں ابا مجبور کیتی کھڑا، میکوں بھرا آہدن، میکوں ابا آہدے، توں پن آ۔ میں انہیں دے مجبوری جو پندا ونڄ۔ اونکوں قانون ڳݨیسی سرغنہ۔ سرغنے دے واسطے 3 سال، 3 لکھ یا ݙوہیں سزائیں، جرمانہ نہ پے کیتوسی، 6 مہینے مزید ٻئی جیل ہنڈھیسی، اوندے بعد اونکوں چھوڑیا ویسی۔ ولا ٻالیں کوں بھیک منگواوݨ، گروہ در گروہ اپݨیاں ٹیماں بݨائی کھڑن اڄ کل بھیک دیاں۔ اے پیسے منگدے کائنی تساں کنوں، کھسیندن، ݙٹھا ہوسی، تہاݙے نال اتفاق تھیا ہوسی۔ اے سارا چرچے جیڑھے ہن ماشاءاللہ دبئی سعودیہ تک ہی ہن پئے کہ اساں پنݨ دے وݙے کاریگر ہوں۔ خیر، او ٻالیں کوں معذور کر کر انہیں کنوں بھیک منگواوݨا، اے ہک انڈسٹری بݨائی کھڑن پرلے۔ اینجھے لوگیں دے واسطے قانون ہݨ جیڑھا ہے او حرکت وچ ہوسی۔ 5 لکھ روپیہ جرمانہ، 5 سال سزا یا ݙوہیں سزائیں وی ݙتیاں ونڄ سڳدین۔ اینجھے لوگیں کوں جیڑھے ٻالیں کنوں پنویسن یا زیادہ لوگیں کوں ٹیم دی صورت پھیلا کر ہی بھیک منگویسن۔ اللہ کرے اے قانون نافذ تھی ونڄے۔ ہک نواں قانون آ تہاݙے صوبے دا، آگاہی ہے، تہاݙی خدمت وچ پیش کیتی ہے۔ ہݨ آندوں ویڈیو والے پاسے۔ میکوں کوئی پتہ کائے نہیں، ٹک ٹاک سوشل میڈیا دے تھرو پتہ پیا لڳدے کہ ڈیرہ غازی خان ݙو برادریاں دے درمیان ٹینشن ہے اور ہک ماحول بݨیا کھڑے چڑچڑا والا۔ ٹک ٹاک کوں کھولو نا، اوندے تے ٻہوں کجھ ہے۔ ہݨ میں ویڈیوز ݙیہدا پیام کہ کوئی نوجوان ہے وڈانی برادری دا، شہر آیا ودا، اونکوں مہاجر برادری ڈیرہ غازی خان دی پکڑ کراہیں تشدد کیتے، بے ایمانہ تشدد کیتے۔ ہک بندے نال یار 30، 40 آدمی بھیڑے، اے کوئی انسانیت نہیں۔ اوندے کپڑے لاہوݨ دی، مطلب، توہین کیتی نے۔ ولا اے جیڑھی مصیبت کیمرہ آ پئے، اے برباد کیتی ویندے۔ ہݨ اے ہک رواج بݨ ڳئے، اساں فلانے نال کٹیسوں فلانے کوں، توں ویڈیو بݨاویں۔ ولا ویڈیو بݨا کر اونکوں سوشل میڈیا تے وائرل کر ݙیوݨے، یعنی میکسیمم توہین تھیوے کہیں آدمی دی۔ بے عزت کرݨ اے، ٻئی کوئی ڳالھ کائنی ہوندی۔ ہوندے رد عمل دے وچ ہݨ وݙاݨی برادری دے نوجوان جیڑھے ہن، او ری ایکٹ کریندے پئن۔ میں ہک وݙاݨی برادری دے ایڈووکیٹ صاحب دی ویڈیو ݙیہدا پیاں، اونکوں ڈسکس میں اڳوں ڄل کے کرینداں۔ لیکن جیڑھے وی بے چینی، جیڑھے وی مسئلے کوں ایویں ٹوری ونڄو، پیرا کڈھی ونڄو، ونڄ نکلدے پیرا ساݙے قانون نافذ کرݨ والے لوکیں تک۔ ہݨ ہک عمل ہے نا، اوندے اتے رد عمل لوک نہ ݙیون، ادارے ݙیوݨ ہے۔ اگر ایں نوجوان کوں جیویں پکڑ کریں کیتا ہے نا تشدد، ویڈیو لائی ہے نا سوشل میڈیا دے اتے، اداریاں کائنا ݙٹھی ہوسی، ݙٹھی ہے نا، پہلا رد عمل ادارے دے طرفوں آوݨا چاہیدا۔ انہیں دے خلاف قانون جیویں آہدا، اونویں کارروائی تھیوے ہا۔ ولا وݙاݨی برادری دے نوجوان ہی کول ڈاؤن تھی ونڄن کہ ہا یار ٹھیک ہے، ادارے ایکشن گھدے، قانون نافذ تھیندا پئے انہاں دے اتے، ہݨ اساکوں انصاف ملسی، لہذا اساں اوہو کم ولا نہیں کرݨا جیڑھا انہیں کیتا ہا۔ او کجھ سکون اچ آ ونڄن ہا، لیکن ساݙے ادارے ماشاءاللہ سئیں کوئی شاید کارروائی نہیں تھئی۔ او آہستہ آہستہ نوجوان غصہ پکڑیندے ڳن، پکڑیندے ڳن۔ ہݨ جیڑھے ویلے ݙٹھے نے ڳلیاں اچ، بازاریں اچ ہل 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 وݙاݨی برادری دیاں ویڈیوز، یہ وہ، انہیں تے ہݨ تے علاقے دے امن کوں خطرہ ہے۔ اچھا، ولا انہیں اے کیتے کہ اپݨے پاسے توجہ ݙیواوݨ واسطے کوئی ڈھیر سارے بندے کٹھے تھی کرے نا، احتجاج کیتے نے کہ ساݙی ڳالھ تے چلو کوئی سݨ گھنسی ایں بہانے، کوئی کارروائی تھیسی، کوئی کشا تھیسی، ایکشن تھیسی کوئی۔ لیکن اساݙی پولیس والے ہݨ ایندے اتے پرچے ٹھوک ݙتن۔ او ہݨ ایف آئی آراں بھگتیسن۔ پہلے آلا کٹیا، پہلے آلا ایہو تھیا ہویا، میکوں نہیں پتہ کوئی ایف I R تھئی ہے، کوئی بندے گرفتار تھئن، اوندے اتے کیا قانون نافذ ہے۔ ظاہر ہے نہ تھیا ہوسی تے جیڑھا لوک شودے آپ قانون کوں ہتھ گھنݨ دے واسطے درکدے ودن۔ ٻی ڳالھ اے کریساں کہ ڈیرہ دے نوجوانو، شیر نوجوان ہو، بہادر ہو، بڑے سوہݨے اور پیارے نوجوان ہو، بلوچ سردار ہو۔ جیڑھا کم انہیں کیتے قانون ہتھ گھنݨ والا، او تساں چا کیتا، سودا ولا تھی ڳیا لاویں ساویں۔ اگر قانون دے اتے انہیں نہیں بھروسہ کیتا، قانون تے تساں ہی کائنی بھروسہ کرݨا ہے۔ کول ڈاؤن رہو پلیز۔ ساݙے علاقے کوں امن دی ضرورت ہے۔ ساݙے وسیب دے ماحول کوں جیڑھا ہے نا، تلخ نہ کرو۔ اساں کݙہیں کائنی ونڄݨا۔ اے برادریاں، قوماں، اے سنڄاݨ دے واسطے ہن۔ باقی اساں آپس دے وچ ہکو کجھ لوگ ہوں۔ کٹھے اٹھدوں، کٹھے ٻہندوں، ہک ٻئے دے جنازیاں کوں مونڈھے ݙیندوں، ہک ٻئے دی شادی تے جھمراں لائی کھڑے ہوندوں، ہک ٻئے دی غمی دے اتے جیڑھا ہے تݙے دے اتے ٻیٹھے ہوندوں تھئے۔ اساں کݙہیں ونڄݨے؟ اساں اتھے ہی رہݨے، انہاں لوکیں دے نال رہݨے۔ او ہک مثال ہے کہ بندہ اپݨے ہمسائے نہیں وٹا سڳدا، ٻی ہر شے وٹا سڳدے۔ اگر اے ہمساہ گیری، وسیب داری، ہک ٻئے دے ہمسائے ہوں، نال رہندوں، تساں ڈیرے آوݨے، انہیں ڈیرے والے ٻاہر ڈیرے ہوئی ونڄݨے، ظاہر ہے، تے کیݙے ویسوں بھائی جان؟ اگر دل گردے کنے کم گھنو، رمضان شریف ہے، مہربانی کرو، اینکوں سنجیدگی نال حل کرو۔ تہاݙے کوئی وݙے چھوٹے ہوسن، انہیں دے کوئی وݙے چھوٹے ہوسن، انہیں کوں اپݨا کردار ادا کرݨ ݙیو۔ قانون متاں حرکت دے وچ آوے، اونکوں جگا تے ݙتے وے ہݨ۔ اینکوں ٹھیک کیتا ونڄ سڳدے ویسے، جے تھوڑا جیہاں حوصلے دی ایہا کرو، پازیٹیو رہ کے کرو۔ پازیٹیو ایکٹیویٹیز واسطے ایویں تساں متحرک تھیوو نا، خدا دی قسم ہے، ڈیرہ غازی خان دی تقدیر بدل تے رکھ ݙیسو۔ خیر، ہݨ ڄلدوں انہیں لوکیں دے پاسے۔ میں ٻہوں ساریاں ویڈیو یوٹیوب دے اتے ݙٹھن، جیڑھے 23 نہ 13، لیکن کتھائیں جو ذرا ہک بھا ٻلدی ݙیکھسن، دکھدی ݙیکھسن، اوکوں پھوکے ݙیوݨ پئے ویسن۔ او میں ہک ویڈیو ݙیہدا پیاں، او بڑی وائرل ہے اڄ کل۔ او جیڑھے بندے نال بھیڑین مہاجر برادری، انہاں ناں گھن تے وت، یار بندے مر نہیں ویندے، بندے دور ضرور ہوندن، لیکن تیرا بدلہ تھیسی، پریشان نہ تھیویں۔ یار کم آن، کیا کریندے پیو؟ ٻی ولا میں ہک ویڈیو ݙیہدا پیا ہمی، او بندہ نہ وݙاݨی ہے، نہ او بندہ مہاجر ہے، ٻی قوم دا بندہ ہے۔ میں ہݨ قوم دا ناں نہیں گھندا، او تے ݙسیندا ٻیٹھے میں فلانی قوم دا واں۔ ادا ٹھاہی صلح نہیں کرݨی، جے تاݨی مہاجریں دیاں ترائے وکٹاں نہیں سٹݨیاں۔ انہیں تہاݙے جوان کوں کپڑے لہاوݨ دی کوشش کیتی، تساں گھر اچ پئے کریں کپڑے لہاوݨن۔ اوں کنے پہلے ایہو نہیں کرݨا، کمپرومائز نہیں کرݨا۔ ترائے وکٹاں سٹݨیاں، ترائے۔ میرے طرفوں اتنی 100 بندہ جیڑھا ہے، او آ ویسی تیں کنے۔ یار، کمال نہیں تھی ڳئی؟ خدا دے بندے، ایکوں کرݨ والا کم ہے جیڑھا تساں کریندے ٻیٹھو۔ یار، اگر اچھے بندے بݨدو، تکڑے بندے بݨدو، بہادر آدمی دا پتہ ہے کم کیا ہوندا ہے؟ بہادر آدمی وچولا بݨدے، درمیان اچ پئے ویندے۔ ݙو بندے جو بھڑدے پئے ہوون نا، انہیں دے درمیان اچ کھڑ تھیندے۔ او ٻئے کوں آہدے، ادا توں صبر کر، او ٻئے کوں آہدے، ادا توں صبر کر۔ جیڑھا کہیں دے درمیان صلح کرا ونڄے، او ہوندے وݙا جوان، او ہوندے بہادر جوان، او ہوندے دلیر جوان۔ جیڑھا کہیں کوں آکھے شاباس ایں، شاباس اوں، اساں ٻیٹھے دبئی ہوں، اساں ٻیٹھے سعودی ہوں، لیکن ہیسے تیݙے نال۔ اے ویسے کمال آلی ڳالھ ہے، ایں چیز کنے سارے بھرا جیڑھا ہے اوائڈ کیتا کرو۔ میں انتظامیہ کوں ولا گزارش کریساں کہ ڈیرہ غازی خان دے پرامن ماحول کوں پرامن رہݨ ݙتا ونڄے۔ تے کھسک پئے کرو، چل پئے کرو، ذرا کھاندو پیندو، جیندے ہو آخر۔ جیڑھے ویلے کوئی ایہو جہے مسئلے مسائل تھئے، انہاں فوری ایکشن گھن گھدا، تاکہ لوکیں دی طرفوں کہیں قسم دا ری ایکشن نہ آوے۔ اللہ میݙے ڈیرہ غازی خان کوں سلامت رکھے، ڈیرہ غازی خان دے نوجوانیں کوں سلامت رکھے۔ باقی سارے دوست وی جنہیں میݙی ویڈیو کوں پورا ݙیکھ گھدے، انہیں دی خیر ہووے، جتھ وسن شالا خوش وسن۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔